مارئي ساڻ سورون. پهرينء رات پسي منهنجو مارئيء من ڦڪو ڪيو. مون موهڙ ماروئڙن ڏي واحد ڏيج وسيع آهر جنهن اسين سو ملندو شال ملير ۾. پهرين رات پسي منهنجو مارئيء من ڦڪو ڪيو. مارئي جي جڏهن پهرين رات جيڪا مون مارئيء کي ڏٺو ته اتي منهنجو من جيڪو آهي سو ڦڪو ڪيو، مون کي ڏاڍو لڄي ٿيڻو پيو، شرمسار ٿيڻو پيو. موهڙ ماروئڙن کي واحد ڏيج وسيع اي الله پاڪ منهنجي ماروئڙن کي مهڙ مهاڳ جوء وسيع ڏي، ڪشادي ڏي. هاڻ وسيع مهڙ جوء يا هن جو پنهنجو اندر، ان جي وسعت، اها پئي دعا گهري. آهر جنهن اسين، سو ملندو شال ملير ۾. جنهن جي آهر، جنهن جي ڀرجهلي تي اسين آهيون، سو ملندو شال ملير ۾، سو شل ملير ۾ سرخرو ٿيندو. پهرين رات ملير ري مون کي جا پيئي، اونداهي اندوهه ۾ وهامي ويئي، ڏور ٿيا ڏيهي، ڪن ڪر پڇان خبرون. پهرين رات ملير ري مون کي جا پيئي، ملير کان سواء جيڪا منهنجي پهرين رات ماڙين ۾ گذري، محلات ۾ گذري، اونداهي اندوهه ۾ وهامي ويئي، اها هڪڙي اونداهي به اندوهه فڪر ۾ اها رات منهنجي گذري وئي، ڏور ٿيا ڏيهي، ڪن ڪر پڇان خبرون. منهنجا ڏيهي هم وطن جيڪي هن پري ٿيا هاڻ آئون ڪنهن کان خبرون پڇان. پر جهل پيم راتڙي ٻي ٻاٻاڻن جون ڌار، رنم رات رت ڦڙا نائي نيڻن نار، ويچارا پنهوار ڏٺي مون ڏينهن ٿيا. پر جهل غير جي جهل ۾ بند ۾ پيم راتڙي ٻي ٻاٻاڻن جون ڌار، پنهنجي ٻاٻاڻن کان اباڻن کان ڌار، ٻي رات جي ڳالهه آهي. رنم رات رت ڦڙا نائي نيڻن نار، مون رات جي ڪنهن تي رت جا ڦڙا نيڻن مان نه آيا آهن، معنيٰ مون رنو آهي، رت رت رنو آهي رات. ويچارا پنهوار ڏٺي مون ڏينهن ٿيا، انهن ويچارن پنهوارن کي مون کي ڏٺي ڏينهن ٿي ويا آهن. عمر اباڻن کي ٽيجهيء ٽمن نيڻ، ماروئي ماروئڙن جي ورهيه ماري ويڻ، سانبي ساريو سيڻ، نڌڪ ساهه نه نڪري. عمر اباڻن کي ٽيجهي ٽمن نيڻ، اي عمر انهن اباڻن جي لاء منهنجا ٽيجهي ٽيهه رات تي نيڻ ٽمن پيا آئون روئان پئي. ماروئي ماروئڙن جي ورهيه ماري ويڻ، هن مارئيء کي انهن ماروئڙن جي ورهيه يعني جي وڇوڙي جي درد ماري وڌو آهي. سانبي ساريو سيڻ، نڌڪ ساهه نه نڪري. هي منهنجو ساهه انهن سانبين کي، رفيقن کي، ساٿين کي ساريو، نڌڪ ساهه نه نڪري، اهو بيل جو ساهه نڪري ئي نٿو. عمر اباڻن کي چوٿينء چڪن چاڪ، ماروئي ماروئڙن جي فنا ڪي فراق، ڪاٺيارا قزاق ڪنهن ڏوراڻي ڏيهه ويا. عمر اباڻن کي چوٿينء چڪن چاڪ، اي عمر انهن ماروئڙن جي وڇڙي وڇوڙي جا زخم منهنجا تازا ٿي پيا آهن، چڪي پيا آهن، چوٿينء رات جي ڳالهه پئي ڪري. ماروي ماروئڙن جي فنا ڪي فراق، هيء ماروي ماروئڙن جي فراق يعني وڇوڙي فنا ڪري وڌي آهي. ڪاٺيارا، قزاق، ڪنهن ڏوراڻي ڏيهه ويا. اي ڪاٺيارا، قزاق، هاڻ ڪاٺيارا جيڪي ڪاٺياري جو تڙ آهي هڪڙو، چئو ته ان ڪاٺياري جي تڙ کان هي عمر جي قزاقيء جي ڪري عمر جيڪو ظلم ڪيو انهيء ڪري هي ماڻهو ڪنهن ڏوراڻي ڏيهه ويا، ڪنهن پرائي پري ڏيهه ڏي، پرائين ملڪ ڏي ويا هلي. پنجين رات پيغام، مڪم ماروء ڄام ڏي، ويرن ويڙهي آهيان، ورج وير وريام، الدنيا سجن للمؤمنين و جنت للڪافرين، مارئيء ۾ ماتام، ڀانيان قيد قيام، تي ڏکيا ڪاٽيان ڏينهڙا. پنجين رات پيغام، مڪم ماروء ڄام ڏي، پنجين رات تي ماروء ٿي چئي، مون پنهنجي ماروء ڏي پيغام موڪليو، نياپو موڪليو، ويرن ويڙهي آهيان، ورج وير وريام، هنن ويرن دشمنن مون کي ويڙهي ڇڏيو آهي، قابو ڪيو آهي، ورج وير وريام، تون ور، اي وير سورهيه وريام. الدنيا سجن للمؤمنين و جنت للڪافرين، هي حديث شريف آهي ته دنيا مؤمنن جي لاء قيد ۽ ڪافرن جي لاء جنت آهي، ماڙيء ۾ ماتام، هاڻي اهو انهيء جي روشني ۾ ماڙيء ۾ ماتام آهي. ماڙي جيڪا آهي ان لاء ماتام، ماتم ڪده آهي يا روڄ راڙو ماڙيء ۾ لڳو پيو آهي. ڀانيان قيد قيام، تي ڏکيا ڪاٽيان ڏينهڙا. هيء قيد جيڪو آهي سو ان کي آئون قيامت پئي سمجهان. قيامت حشر جو ڏينهن پئي سمجهان، تي ڏکيا ڪاٽيان ڏينهڙا. ڇهين رات ڇڻي، ڳوڙها پيم ڳل تي، وهين ويڙهيچن جي، هينئين حب گهڻي، ان الله مع الصابرين، وائي وات وڻي، ميڙيندم ڌڻي، مينهن اٺي ماروين. ڇهين رات ڇڻي، ڳوڙها پيم ڳل تي، منهنجا ڇهين رات تي پنهنجا ڳوڙها ڳل تي ڳڙي پيا آهن، معنيٰ روئڻ جي ڳالهه آهي، وهين ويڙهيچن جي هيئين حب گهڻي، انهن وهين آسودن ويڙهيچن جي انهن جهانگين جي مارن جي منهنجي هينئين ۾ دل ۾ محبت آهي تمام گهڻي آهي، سڪ آهي. ان الله مع الصابرين بيشڪ الله صابرين صبر وارن سان گڏ آهي، وائي وات وڻي، هاڻي اها وات ۾ منهنجي جيڪا سا اها ئي وات وائي آهي، اها ئي ورد آهي. ميڙيندم ڌڻي مينهن اٺي ماروئين، الله سائين مهرباني ڪندو مون کي مينهن اٺي انهن مارن سان ميڙيندو ملاقات ڪرائيندو. ستين رات سهي ساريم سانبيئڙن کي تازي تاثرن ۾ پيتم موڪ مهي ڪيم رهاڻيون ريل ۾ ٻيرين هيٺ ٻهي قيد الماء اشد من قيد الحديد اها رمز رهي، وڃي لوهه لهي، وڃي لوهه لهي ته ملان ماروئڙن کي. ستينء رات سهي، ساريم سانبيئڙن کي، ستينء رات تي چڱيء طرح مون پنهنجي سانبيئڙن کي، پنهنجن ساٿين رفيقن کي ساريو. تازي تاثرن ۾ پيتم موڪ مهي، تازي سڄر، تازي جيڪا ڏهي، جيڪا سا مون تاثرن ۾، پيالن ۾، پيتم موڪ مهي، انهيء مهي موڪ پيتم، جام پيتم. ڪيم رهاڻيون ريل ۾، ٻيرين هيٺ ٻهي، پنهنجي مارن سان مون رهاڻيون ڪيون ريل ۾، چراگاهه ۾، ٻيرن هيٺ ٻهي، انهن ٻيرن جي هيٺان وهي. قيد الماء اشد من قيد الحديد، پاڻيء جو قيد انهي لوهه جي قيد کان وڌيڪ آهي، سخت آهي. اهو قول آهي. اها رمز رهي. هاڻي اهو اشارو، اها رمز، اهو راز مون وٽ رهيو آهي. وڃي لوهه لهي ته ملان ماروئڙن کي. هي لوهه زنجير جيڪڏهن لهي پون ته آئون ماروئڙن کي ملان. ٿر وٺا ٿاڌيل ٿي، پهريو چرڻ پن، هينئڙي رات اڪيريو، ماروء ڪارڻ من، زيريون لاهي ضعيف تان، عمر ساڻ امن، سرتين ساڻ سمن، اٺي ولهارن ۾. ٿر وٺا ٿاڌيل ٿي، هاڻي ٿرن ۾ برسات پئي آ، ٿاڌيل ٿي آ، ٿڌڪار ٿيو آ، پهريو چرن پن، هاڻي ٻڪرين کي يا پنهنجي مال کي پيا پهرائين پيا، ان پن ڪک پن پيا چرن. هينئڙي رات اڪيريو، ماروء ڪارڻ من، انهيء ماروئڙي جي لاء منهنجي دل، دل منهنجي هينئڙي رات اڪيريو آهي. زيريون لاهي ضعيف تان، عمر ساڻ امن، اي عمر، اهي زيريون، اهي زنجير هن ضعيف تان، هن ڪمزور تان لاهه، سک سلامتيء سان، امن سان، سرتين ساڻ سمن، اٺي ولهارن ۾، منهنجو سرتين ساڻ واعدو ٿيل آهي ته ولهارن ۾، چراگاهن ۾، اسين ملنداسون. ٿرن ٿيلهي نه مران، مون مارو مٿي لين، پت ڀري پنهوار جا، مر ٿيون ڏونگها ڏين، امر جي نه مڃين سي ڏوٿي ڏولائي پيا. ٿرن ٿيلهي نه مران، اهي ٿرن مان ٿيلهي، ٿيلهڻ معنيٰ ڌڪار، چيو ٿرن جي ٿيلهي نه مران، انهي ٿرن جيڪڏهن مون کي ٿيلهي ڇڏيو ته آئون ڪانه مرندس، مون مارو مٿي لين، مون کي خدا ڪري مارو پنهنجا جيڪي آهن اهي نه ٿيلهين، اهي نه مون کي ڌڪارين. پت ڀري پنهوار جا، مر ٿيون ڏونگها ڏين. هن پت ڀري پنهوار جا نه پنهوار جا عزت واري جا، مر ٿيون ڏونگها ڏين. ڀلي نيا طعنا مون کي پيون ڏين. امر جي نه مڃين، امر جي نه مڃيئي، سي ڏوٿي ڏولائي پيا. جيڪي امر، خدا جي حڪم، جي بجاآوري نه ٿا آڻين، سي ڏوٿي ڏولائي پيا. اهي ڏوٿي جيڪي آهن، سي ڏولائي پيا آهن، مصيبت ۾ پيا. مٿي ٿر رهي، ويا گذاري جيڏيون، ڪڏهن ڪونه آيو پنهوارن پهي، ويڙا سي وهي، جنب گذاريم جن سين. مٿي ٿر رهي، ويا گذاري جيڏيون، اي جيڏيون هي ماڻهو، اهي پنهوار جيڪي مٿ ٿر ۾ رهي، ويا وقت پنهنجو گذاري ويا، ڪڏهن ڪونه آيو پنهوارن پهي، ڪڏهن به انهن پنهوارن وٽان ڪو پهي، ڪو نياپو کڻي، ڪو قاصد مون وٽ ڪونه آيو، ويڙا سي وهي، جنم گذاريم جن سين، جن سان مون پنهنجو جنم، پنهنجي عمر گذاري، سي شايد جهڙا وهي سي ڪيڏانهن روانا ٿي ويا. چيلا ۽ چارا، مارن جا ملير ۾، اٿيو ڀرين اسور جو، ورتن سين وارا، ڇڏي کوهه کارا، مارو مٺي موٽيا. چيلا ۽ چارا، رستا ۽ گس، مارن جا ملير ۾، انهن مارن جا ملير ۾ آهن، اٿيو ڀرين اسور جو، ورتن سين وارا، هي ماڻهو صبح جو سويل اسر مهل اٿي، ورتن سين وارا يعني کوهن تان پاڻيء جا ورت معنيٰ رسا، رسا معنيٰ ڏول، ڏولن سين وارا معنيٰ پاڻي واري واري سان پيا ڀرين. ڇڏي کوهه کارا، مارو مٺي موٽيا هاڻي ٿر جا کارا کوهه ڇڏي شايد هي مٺي موٽيا آهن معنيٰ پڪي جي علائقي ڏي موٽيا آهن. مارو رهن مٺي، ڪوڙي رهن نه ڪڏهين، عمر اباڻن کي ٿيڻ م ڏينهن ڏٺي، انهين ساڻ اٺي، گڏ گذاريم ڏينهڙا. مارو رهن مٺي، ڪوڙي رهن نه ڪڏهن، هي مارو جيڪي آهن مٺي جتي پاڻي مٺو هوندو آهي اتي ئي رهندا آهن، ڪوڙي جتي ڪوڙو پاڻي هوندو آهي، ڪڙو پاڻي هوندو آهي اتي ڪونه ڪڏهن ڪونه رهن. عمر اباڻن کي ٿيڙ ۾ ڏٺي ڏينهن ڏٺي، اي عمر منهنجي انهن اباڻن کي ڏٺي مون کي ڏينهن ٿي ويا آهن. انهين ساڻ اٺي گڏ گذاريم ڏينهڙا، انهن سان جڏهن مينهن جي وسڻ وقت مون گذاريا گڏ ڏينهن گذاريا. چڪي چڪيم چاڪ، وهين ويڙهيچن جا، واجهائيندي وصال کي، فنا ڪيس فراق، سيئي ساريم سومرا، ٿر جني جا ٿاڪ، ماروء جي اوطاق، گهڻو اڪنڊي آهيان. چڪي چڪيم چاڪ، وهين ويڙهيچن جا، انهي وهين آسودن ويڙهيچن جا، انهن جهانگين مارن جا، چڪي چڪيم چاڪ، هي جيڪي منهنجا چاڪ جي زخم جيڪي آهن سي وري اٿلي پيا آهن، انهن کي ياد ڪري انهن جي وڇوڙي ۾ واجهائيندي وصال کي فنا ڪيس فراق، هنن جي ميلاپ کي واجهائيندي سڪندي فنا ڪيس فراق، انهي فراق مون کي انهن جي وڇوڙي فنا ڪري ڇڏيو آهي. سيئي ساريم سومرا ٿر جني ٿر جني جا ٿاڪ، اهي سومرا انهن کي پي آئون ساريان انهن کي ياد پيا پئي ڪريان، ٿر ۾ جن جا ٿاڪ آهن انهن جا ٿاڻا آهن جن جا وٿاڻ آهن، ماروء جي اوطاق گهڻو اڪنڊي آهيان، انهي ماروء جي اوطاق کي انهي گهر کي تمام گهڻو اڪنڊي آهيان، اڪير ۾ آهيان. اڄ پڻ چڪيم چاڪ، وهين ويڙهيچن جا، سورن اچي سومرا، اندر ڪي اوطاق، ماروء جي فراق، هڏ منهنجا ڪپيا. اڄ پڻ چڪيم چاڪ، اڄ به انهي انهي وهين ويڙهيچن جا جيڪي آهن سي انهن جا چاڪ، انهن جي وڇوڙي جا زخم جيڪي آهن سي تازا ٿي پيا آهن. سور نه اچي سومرا، اندر ڪي اوطاق، اي سومرا انهن دردن جيڪا منهنجي اندر ۾ اچي اوطاق ڪئي آهي. ماروء جي فراق هڏ منهنجا ڪپيا، انهي ماروء جي وڇوڙي منهنجا هڏ ڪپيا آهن معنيٰ مون کي وڍي ڇڏيو آهي. وائي، عمر آئون مري تان نه ڇڏيندي، مٽي ماروئڙن جي، اي عمر آئون مري به ماروئڙن جي مٽي آئون ڪانه ڇڏينديس. معنيٰ اتي دفن ٿينديس، جي آئون مري به ويس. مينهن اٺين ماروئي، لالڻ ساڻ لڏيندي. مينهن وسندا، هيء ماروئي پنهنجي لالڻ سان، پنهنجي محبوب سان لڏيندي. سڙي منهنجي سومرا، ٿر نه ڪين ٿڪيندي. اي سومرا، هيء منهنجي سري جيڪو آهي، منهنجو جنازو جيڪو لاش جيڪو آهي، اهو ٿر نه ڪين ٿڪيندي. انهي ٿر جي ماڻهن کي، منهنجن عزيزن کي ڪونه ٿڪائيندي، ورچائيندي ڪانه. هميراڻا هٿڙا، مهري ڪين مڃيندي. اي هميراڻا، اي عمر جا هٿڙا، مهري هيء عورت ڪين مڃيندي، ڪانه قبول ڪندي. جهوپو جهانگيئڙن جو، مارئيء سين نه مٽيندي. هي پنهنجي اسان جو جهانگيئڙن جو جيڪو جهوپو آهي، جهوپڙو آهي، اهو عمر جي مارئيء سان جي برابر نه سمجهندي. والله اعلم. مهرباني.